سلام نحن دعيلكم زخبركم تملكتنا ساعة 6 فرعان زحرنا يوم زينات التلفزيون تقرأ إذا قريبا له مس زينات الساعة هافت جورو بمدام ملكة قادمة سلام هايلو مس ملا سوما ستيريو تلفزيون تقرأ حابرنا وكم تنسلحنا لمكتتالكم بقى قاعدين نفط فلما زينا يسجرم زوريا ملش سجمات بزلاق مفتاح مس فيدرال منجستي بوليتيكاو لزمن مقبار كنا حتى تينايلهم بريزيدنت تادس وردم بريزيدنت جيزام محدار تقرأي ليتنال جنرال تادس ورده أبه اللي كنتات تقرأينا فساس مع وعلى سلام بريتوريانا ملكتهم بمكتل دايركتور بيرو حدقان كرم دلونتن برنامج لمعات ودحورات منجستات مستر توربان صالح مستمر حق جللوخ أبه بيت صحفتهم زتيوم وعلى سلام بريتوريا بمسرتو نتتفتي روزنا برز انت تاوكينات الدون خبلن بزلاقنت نبار سلام نمرقاز تختم مخانو زحبرو بريزيدنت تادس ورده بوغن منجست فيدرال أب مملاس تمزابلتن محاصل علاونت تقرأين كفتت كم زلو قليصهم بريزيدنت تادس ورده أب مسنبات اقرمت كالن داقم ناب حبرت سب أب منصنبارن سراوي تقرأي زلو كفتت انتبرهو توم زي السنابتو زلو زاقيد ناب حبرت سبوم داقماين خحوسو زحقز جنزب انبر متكال اقري جنزب كم زي رخبو أبريهم أبزي عبيس أجم كوين زلو دما زتسنابتو تقارلتي اقري متكال حاجز مهاب انتخون زيد ما محبر السبع عالم بمسارة زاتو قالك في السمو كم زقباء توم من بريزيدنت قليصهم تمزابلتين من ملاس كم ودما بورر تحايلتات تحيزلو جزءات تقراي حران موسى مس فيدرال منجستي بغصالنا تقراري بكا مسرح كم زاد اللي حبيرهم بمكتل دايركتور بيرو حدقان قدم دلونتن برنامج لمعات ودحورات منجستات مستر تورخان صالح استمرها جللوخ بوغنو أب فساس مع وعلي سلام بريتوريا بفلاي دما أقرمت كالست سنابتو سراوي تقراين حوية تقراين نمحجز تفلالي بروجكتات بمحنساس كم زسرحو قليصهم بتزامادي نسات مرتعدلن حتصرت سلطناتاتن بمتشاو زيت سنابتو أبلا سراوي تقراي عرسو من خخلو كم زحجز كاب دحرقت بيت صحفة بريزيدنت استرخب حبريتا يملاخت أب دني ديس آزقات محادقة بارع كم استعاقته مليون كتف بعتوب مسرح كم زدلن بيرو حرشان هفت تفترون تقراي قليزهم تحادقة أبل علي 4 هكتار صفحات مريت قدات كم زبصحة مكتل حلافي بيرو حرشان هفت تفترون تقراي ايت ألم برهان هاريفيو بسلكين تلفزيون تقراي حبيروم قبر قزابير قدامو كم صعب أوادي دولو مقتل حالات بير حرشا تقراي ايتالن برهان هاريفيو اب دني ديسا بارحوي كم زقاطمه بستفلالي احنا ونسرحنا نيرنا مو بارحوي امنتا خونتات يركب كندي هكتار يو اقاصل زولس كاب حز زبل المقصار تغبر سرحت فايد مسل اطلع لك حدا مسكتنا اوريدي نايت خباب محدار نايت خباب هدي الجورو كم زل خوينا نابنا نكدلو ريبورت مستقبل يا حدا منكتي هزو فولتو بذكرلي حبريتنا كله بطرح زقبر كيد تخيدي يخون تفضوا طالع بركي او ببركو زركب مرحا كاب كل يروح عشان هفتفضرون كاب خمشن حدقا دلونت عند وانا مقدمة ابزوبا وردات على بركو مرحاو حدقا نمقلواسي او حزب المنقصاصف صرحنا صرح اللغنطات يزلو بجبو تكساب حزبي سايمساو من قدي تعقينو حدقا زبصحو صفحات مريت 4 هكتار يو حزي بجبو تخونتات أنقراونا بحشبر كنا مسألة خضر الخونتات يزلو حزي توسخ توسخ بالبارع حوية لن بجبوت قند ما أوردي قول حوش لك أي مسألة لا سلزلو بيذكالي قامت ونقدي فسلزلو قهر ونقدي فسلزلو حزيتي حزبي بعد ما تقهر مدفع حو بحمدنا مدفع توتال فتقفنا مقواش صحيح صراحة والله غير بفلاي جن بوجن منجست تقراي التجبرة سرحت تاي مثل كمنجست عفارون التجبرة دقافات شلورون زين مدفع
وطب جزاو محدات تقرأت كنت تحاوريتها already communicate مسجبرنا basically تحدق عن مدفع اللوجستيكس supply تجاريو ندادي تشكركرت الموقع خون ندادي ريزرف تجاريو افتخابي already وعلم تحضروا من أسينا أمزقون قلب زخون وصل نافينو نكالت دقفاتون تجاريو ما يتعمد اللي هاربي تبوتا سو زخون ريسورس توصلنا نقراتون متقف استقوار اللقنات الله بقلب قلنا مرة راح نبي روح عشان هفته خطرا مثل بيت حالفتي تصمي أنا كلل ناي زوبا مرة راح أنا ورد مرة راح أفتو سايتي نازل لنا حزي جبط سلازم تمرينات بتكبر أفتا نايك أصله بوتا خوينه حزبون كسائسو بيزكالي الرابع رجيز النسو من قصة أخرى ناي فترة بيزكال أوروبلان قرطات دقاق من حاسة كانيرنا أي صدر دجنان قدما كاوات أبزلو لوكال ممارسات بمتكاف زينا بمكساسك مارينات بيزكال كافتا بارد مرنا جميل كساف حزب بجبط أفتي بوتا خوينه مسوز خينون يمكن خالص راح يروح كاتي زلو وجن كل العفار وانت ما شفتالنا بقار ما يتزبط كتما زقربه يتخبابي ما ودسي ون تخبابي بالسيجاره مسكر ما تاثيرهم دلكوس ويو بيزكالي ناي حزن محدارن ناي برح ناي غار مويتي كزبون تمساسالي بتنا قرص زلو بتي تلكوس الخبابي زلون تمساسالي ناي كل خالص راح تصرح اللقناتي زلو almost بزمدايزي ركبي نمرن كمتي زفلت ببزح من قدي قلنا أذا حبراو قداي بيتكلم كل حزبي كنت مرة الحون ترداديو فلا بقراتو ونزقنا هذه قراريهم بحبار حو طفوا لزخل من قدي صرح لهم تاسو ركبنا يتخلتي حزبون زدنا خره مكتاسين يربو هالكاري فلا يمكن كذا منجس فيدرال لتحتت نجر كم زلوا إن نجرتهم ليس أنهم فلا أوروبلان كسدت خلوا دقافاتهم كجبرمو سكال حزقن التسرح نجر اللي كم منجس فيدرال سوها دقافات كسائلن صار حزب يذبحنا أوروبلان هون نايكالي دقة في تجبر already تدقاقمين بيدبون وأنا بقبرنا بحرشة بيرون كمون بكمشين حدا قابلونتون كومينيكيت تجاري صاحب بتجبطوا ذي دقفناكم زبا استفها لنا قر يلا بقت علي تايكدكم فيها يخلوا بقت على الخبر النجار كلي خليك صاحب قلبي زبان جبت دقافي تجارة. أموداتا أو تصروا علمي عليك الله. واحد تأيين يحول نجار زمنا يكونن like حد تفعيلك صباح نكون نفاس بستفتر الجزء because أولي على تعمين ديجنس لخون species لله basically دقول حوي إذا حجي تناي مسفح مقصاص basically تعقيت الله تناي تزم مقصاص دوي له مالتي عندما تي رمت التي دقول حوس لذله basically كم تزول كان دقول حوس أي مسل نجار سلالقنا أتفعل قطتل دقف تعميد له مالتي كسب بمول إن ترمت كتفعل زخلا من قد كسب زفتر بغت على دما maybe مزنا تأساسي روح فتر زخل عدلات تزي هاليو basically تلاشقني الكا وديها تقاطرنا ينايل كاتب له نجار يكونن fundamental لكن تجمير زنابرة أصله بصفحاتنا مقصص على مقصصنا مسح مقصص جن basically هندس كبار اللقمات يزل حزب ترامت نايم كفاي because ترامت تزاي تفيو بنفاس كوني سبستمال على من قدي يا أفتو قربوا زل الدن تخيل ما هسال تقاصله قصله الزخل عدس لزنيه بوعدنا أنك تمقصص على دوي لله قلنا ما بستمال من قدي تفيو زبال أيقونس فدقوا لنا قرر الله سنة مفاس راح يسرح ذل ጉዳይ ጸጥታ ሰላምን ድህነትን ህዝብን ምርጋጽ በትኩረት ዝስርሐሉ ዋኒን ከም ዝኾነ ቤት ጽሕፈት ሰላምን ጸጥታን ትግራይ ሓቢሮም እዚ ዝተሓበረ ቤት ጽሕፈት ሰላምን ጸጥታን ምስ አካላት ጸጥታን መዳርግታ አካላትን ኣብ ዝገበሮ ዓመታዊ ገምጋም እዩ ታደለ ሓጎስ ተኸታቲልዎ ጉዳይ ጸጥታ ጉዳይ ፖለቲካ እንተኮነ ካብ ፖለቲካ ወፂኻ ሰላምን ድሕንነትን ህዝቢ ተረጋግጸሉ እዩ ተባሂሉ እዚ ዝተባሃለ ምምሕዳር ከተማ መቐለ ኣብ ዓመተ 2017 ዓመተ ምህረት ኣብታ ከተማ ኣብ ጉዳይ ጸጥታ ዝተርኣዩ ድኹምን ጥንኩርን ጎኒ ምስ ዝተፈላለዩ መዳርግታ አካላት ዘተ ኣብ ዝገበረሉን ኣፈጻጽማ ጸብጻብ ብዛ ዓመት ኣብ ዘቕረበሉን እንትኸውን ኣብ በጀት ዓመት 2017 ዓመተ ምህረት ዋላውን ጸጥታ ህዝብን ምውሓስ ብርክ ዝበሉ ስራሕትን እንተተሰርሑ እቲ ዝተተሓዘ ሽቶ ብዕቱብ عود تفتير زلو بوليتيكا وخناتات عنقف خمس نبرة حلف بيت صحفة زفر سلام ጸጥታን ከተማ መቐለ ኣይተረዳይ ፍሳይ ገልጹ تناجل موسى خناتات حدث حزب تفتير زلو بوليتيكا خناتات عرس خالص بلا فتيري نزيت اساسيرو افتح اكلنا زلو سقمت موسى دون
كم مكل خل حلف استفاد أما جبن مسحس كايو أفتح كذوها وسانتات قطعتاتون تعدي كايزو قس جبن فتيم كم من قصاص كالي جبن فتيم كم من ورا كالي زولت حساسة ولا نقص يخدله بدون مرجن وريتس كا بدون موسين كازي متى تنكرر محور فتيركا بدري زول لما راحوا النزي بدون بوسيدو تتصات أنا حزب زي مقار نحور زي مقار زفوت رأيو خناتات نزي كنكر فينا حزي نسرح زلنا مالتي ሕብረተሰብ ይኹን ኣካላት ጸጥታ ክፈልጥዎ ዝግባእ ጉዳይ ጸጥታ ጉዳይ ፖለቲካ እንተይኮነ ሰላምን ድሕንነትን ህዝቢ ዝረጋገጸሉ እዩ ዝበሉ እቲ ጸብጻብ ዘቕረቡን ሓላፊ ውዳበ ህዝብን ትምህርትን ከተማ መቐለ ኢንስፔክተር ገብረ ክርስቶስ ገብረ መስቀል ስለዚ ድማ ይብሉ ኩሉ መዳርግቲ ኣካላትን ዝምልከቶም ኣብያተ ዕዮን ፖለቲካዊ መለኻኽቶምን ፍልልዮም ንጎኒ ብምግዳፍ ኣብ ምርግጋጽ ጸጥታ ተዋዲዶም ክሰርሑ ይግባእ ይብሉ ሕብረተሰብ ክርድኦ ዝግባእ ተመራርሓ ክርድኦ ዝግባእ ፖለቲካን ጸጥታን ዘተሓሓዝ ኩነታት የለ ናይ ጸጥታ ስራሕ ካብ ፖለቲካ ዝተፈለየ ምክንያቱ ናይ ህልውናና ነረጋግጸሉ ሕብረተሰብ ብሰላም ወፂ ብሰላም ከኣቱ ተኮይኑ ትዘሎ ንብረቱ ብኣግባቡ ክጥቀመሉ ተኮይኑ ካብቲ ፖለቲካ ወፂናት ናይ ጸጥታ ሰላምን ድሕንነትን ክንሰርሕ ኣለና እቲ ገምጋም ጥንኩር እንድኹምን ኣፈጻጽማታቶም ከም ዝረኣይሉ ዝገለጹ ተሳትፍትት መድረኽ ብግዶም ስለዚ ድማ ይብሉ ህዝብን ሓፋሽ ማሕበራትን ተዋዲዶም ክሰርሑ ብምግባር ኣብ ዓመተ 2018 ዓመተ ምህረት እዛ ከተማ ዝሐሸ ናይ ጸጥታ ውሕስና ክህልዋ ከም ዝሰርሑ ኣፍሊጦም ሕብረተሰብና ቀኒቃ የጸጥታ በዓል ዋና ምግባር ኣብኡ ዘሎ ይተርፍ እዩ ሕዝንዑ እውን ናይ ውዳበ መናእሰይ ካልኦት ናይ ደቂ ኣንስትዮ ልምዓት ውጅለ ውዳበታት ንቐጸለ ዓመት ያው ኣጠናኺርካ ክስራሕ ከም ዘለዎ ኢና ወሲድና ማለት እዩ ስለዚ ያው ወላ ብቁጥር ትገበናት ይቀንስ ግን ኣብቲ ሕብረተሰብ ክንድት ዝድለ ቀኒስና ክንብል ተኮይና ያው ስጋት ገበን ክውገድ ክኽእል እዩ ሰላማዊ ዝኾነ ኑሮ ክመርሕ ህዝቢ ንቐጻሉን ኩሉ ሰውን ተሓባቢሩ ናይ ዓዱ ናይ ከተማኡ ሰላም ንኸስፍን እዩ እቲ ናተይ ትጽቢተይ ማለት እዩ ዝተፈጸሙ ገበናት ካብ ዝሓለፈ ዓመት ዋላውን ብቁፅር እንተነከ ዛጊድ ኣብቲ ማሕበረሰብ ሰፊሕ ስጋት ገበን ከም ዘለውን ኣብቲ መድረኽ ተገሊጹ እዩ ኣብ ተጋድሎ ጽንተታው ኩናት ዝተረኣየ ጽንዓትን ጀግንነትን ኣብ ትውልዲ ክወራረስ ከም ዝግባእ ተገሊጾም እዚ ዝተገለጸ ብሓይልታት ጸጥታ ትግራይ ክፍለ ሰራዊት ሓኽፈን ዘብዒ ህዝቢ ዘርእስታ መጽሓፍ ኣብ ዝተመረቐትሉ እዋን እዩ ተስፋይ ታደሰ ነቲ ስነ ስርዓት ምረቓ መጽሓፍ ተመልኪትዎሎ بحالتات تصحفت زبعي هزوي زر استاجدلاو مصحف تمرقام كاب سنرتي تا مصحف حدا زخونه تغدالاي غوعش عرغاوي مصحف زبعي هزوي اب صنتتاو كينات غده تغادلو على كفل سراوت حخفن زانتا مخته سبر مسرت غير كم تصحف يحبر ثلاثه معرفينا خفلنايو تقدماي معرف خاب مكلخال وصيناسنا متقعت خسكع نساغاغر زنيرو وفرتات بوفر ديتات تسيمو وفري حرام موصا دوا كفال تግራይ ሒዙ خسكع مملاس زجمرة أو كلام معرف تسندو. وأنا أزازيك فل سراوت حقفن تجرى زجاج جور ميكائيل مصحف زبعي هزوي نايك فل سراوت حقفن قد لاون محوراون سرحة مسرت غيره استسند مصحف مخاني حبر. زي مصحف زي تاريخنا حزب تجراي تاريخنا حزب تجراي كاب مولو مجمرة قالسي كاب 10 شوعات تجميرو قالسنا ما بقيس غيره زانتا ما بقيس غيره تسني حزي استجاننا زي كونس تطرة تحقي استصحفت مصحفية زي مصحف زي نقصالي كسفح زي أبيتي سب فلتات ويقع مهران زبهالو أسفيحهم نخدو موجس زخون بر تصحفوا توديو ناي مخاطر زي والكاس وداي كونن من تتجراي سسوء تجادلتي أو لبي كله تجراوي كذكرون بكل ممارسات تاريخهم كسنة جبأ زولو كعمر حيل تتجراي تجرى لجورمة تسفايم عبد حزوان مسوات كبرن هزو تجراي زي متن وشتاوس أجمعات حاجات مواصلة زلوا بحدنت بموهاد جزاته وحدنت كنا الرجع جزء جبأ لهم بزعزم مسوات كنا كلنا تاريخهم كنذكر كلنا كم مصحف يجمر خافت مصحفهم خافت تاريخ مصحف مسنات بعلم النيرم تاينا ولا تسويهم أبيهم تسويهم نمن تايم تسويهم زبل كاوي زجمر يتاكفل السراوت أو قرن هزوا خوينا محور أو قدات تسلاسل كم زلا زجلسون نبرت تكواوي كم زعين التاريخ مسنادو تولد زهان نسيلهم مسمن السي مسحب بيتي أو دستا أو حزن أو قبري أو أقول لي في السراويت عجداون سدراسو الحجز الغد سراويت جيجنا البال ذيو زي مصحف زي هو أنا بعقمي زي مصحف زي أجازي إني أخو من بزوم حواتنا اللي حلفوا بس تاريخ تسندنيو بقاهم كلنا ندلي
سند زي دقنا كاب دقنا تمهيرهم أحواتنا أجتاتنا لحالف لسه خنا أقوم نجرنا وعلني إنا نبوني إنا زبع هزو زر السامس حاف سلسة معرفات 244 جزءات كم زلوان فلا تخيلوا ንሓደጋ ውሕጅ ጠንቂ ዝኾኑ መፋሰሳት በኣጋ ክጽገኑን ክፍተሹን ይግባእ ኢሎም ነበርቲ ከተማ መቐለ ከይዲ ስራሕ መሰረተ ልምዓት ከተማ መቐለ ብወገኑ ኣብ ፀረጋን ጽገናን መፋሰሳት ትኹረት ሂቡ ይሰርሕ ምህላው ገሊጹ ሃፍቶም ገብረ ዮሐንስ ኣብ ዛዕባዚ ተወሳኺ ሒዘሎ ጠንቂ ሓደጋ ውሕጅ ዝኾኑ መፋሰሳት መፍትሒ ብዘይ ምርከቦም ክረምቲ ብዝመጽ ቁጽሪ ንሓደጋን ስጋኣትን ይቃልዑ ምህላዎም ነበርቲ ከተማ መቐለ ገሊጾም 2008 ዓመተ ምህረት ጀሚርና ናብዘን ኩለን ፋብሪካታት እናኣተውማይ ጥራዕ ንቤት መዘጋጃ ቤት ብደብዳቤ ብጽሑፍ ኣፍሊጥናና سمع يسقنان ولا ما يأتي نفط فابريكا أت زلزنا نافذن كلن جزات زين يأتوا مكنا بزي خدان ناوز حليفة ناوز بزي ترجع بزي أن زن بجاج كواز خدا كبرت أخلو زي زناو ياو ناو حدقة تتونيو بزح أجمعات بزح خناتات ناقت أمي كرمت عليك وأنا وسن حاجاتون زرع نجاراتي زيا عدها نقدر بانك عدها أسفلتي بتعمل شجاري خرمتي يشجر انتايو معي بزوقع قطري زوتوبوتات تعصيو ناوز غزاوتي نقدي بيتات او زكاو زلو بطعمي ناشجر وخرمتهم زشجر زي معري او غاغدا غحف حبرتسب نتسقم كم زغاددو بمحبر حبرتسب مفاسات زعصو تكبرات كاب مفصام قوتب صوعهم نيش تاني زخونه عصمه ود عصمنا بچرتنا غور ولا حبرتسبنا اب سرغاي زغحف ساعتو غحف يخدي هيلاند ديو فيسال ديو وشاشايتم لو زي نغير زي صبو يكون طق يكونن تتوبو سلازمالي تمنقس الصراحه تنبو ملينا زغر زلس تنكمو إلنا ناقرنا وزيرو أبا قبر سلاسي أتحباباريت كجلة سجنا كونستراكشن كيدي سرح مسارة المعاد كتما مغلة بجزياون زلاغن مفتحتات نمغمات يسرح مهلاو بمجلاس حبر السب من قدينا تيوزب المنفس كهلو هاجنزبن تن أنا ألبا مكلا خلي سرح لنا له تن حد النيا حليفا النيا مقدن ما هو الكبر زي بلنا عوشت أنا عرينا خنفتشان زبلنا ين زخنا عطونا قرني ولا ما يوني وقعين مو ما حد هو بقليل زخدق خدلنا أيو بقليل زي فرحة نفتشان زلنا أنا أكيد زلوا مالتي حليفا دما ما هو الكبر زي نورن ما هو الكبر كنقبر لنا زين زين سرح لنا زاب بدعرو تأكيد مت زنور وحجون هذا عرب زلق مفتح نقبر لنا تنا أزلوا ما هو لون كسر حيان إن كقنسي إن نبل يا تعم مفتح تكون حبرتسبنا أو زمان هول من قدنا تأيزل سمعت أفتي وقاقدا وحفو سرعة لو وقاقدا وحف كهل خيل النيو تلفزيون تجراي مسمدن قايت سجنا مفسات ملكيتو نزغرب وحتو بجت زنجي عسل زمت يكبل كيد سراح مسارة المعاد كتما مغلة قليسوم ከተማታት ትግራይ ንምንባር ምቹዋት ንምግባር ኣብ ስራሕቲ ሓምለዋይ ልምዓት ትኹረት ተገይሩ ከም ዝስራሕ ቢሮ ልምዓት ከተማን ኮንስትራክሽንን ገሊጾም ሕውየትን ዳግመ ህንጸትን ከተማታት ንምርግጋጽ ማዛገጃ ቤታዊ ግልጋሎትን እቶትን ጠናኸር ብዝብል መሪ ሓሳብ ካብ ዞባን ከተማታትን ምስ ተወከሉ ኣመራርሓ መድረኽ ተሳሊጡ ዮሐና ወላይነት መድረኽ ተኸታቲላ ዝስዕብ ጸብጻብ ኣዋዲዳላ ከተማታት ትግራይ ንምንባር ምቹዋት ንምግባር ኣብ ስራሕቲ ሓምለዋይ ልምዓት ትኹረት ተገይሩ ከም ዝስራሕ ምክትል ፕሬዝደንት ግዚያዊ ምምሕዳር ትግራይን ሓላፊ ቢሮ ልምዓት ከተማን ኮንስትራክሽንን ኣይተ ኣማኑኤል ኣሰፋ ገሊጾም ከተማታትና ንጥዕናን ናብራን ምቹዋት ክኾና ጽባቐታት ከተማታትና ናብ ዝነበረ ክንምልስ ካብኡን ላዕሊ እውን ክንወስዶ መደባት ተተሒዝሎ ስለዚ ነዚ ዝምልከት እቲ ሓደ ትኹረት ዝደሊ ናይ ምንቕናቕ ስራሕቲ ዘድልዮ ዘሎ ካልኣይ ናይ ስራሕቲ ፅሬትን ጽባቐን ዝምልከት ደረቕን ፈሳስን ጓሓፋት በብኸባቢኡ ኣሎ ከተማታትና ቅድሚ ኩናት ቅድሚ ጆርሳይዳዊ ኩናት ኣማዕቢሎንኦ ዝነበራ ናይ ምውጋድ ፅሬት ናይ ጓሓፍ ምውጋድን ምምሕዳርን ስራሕቲ ከም ካልኦት ስራሕትና እንድሕሪት ተመሊሱ እዩ ሕዚ ናብ ንቡር ክንመልሶ ኣለና ኣብ ከተማታት ክኾና እንተኮይነን ፅሬተን ክሕልዋ ኣለወን ንጥዕና ንናብራ ምቹዋት ክኾና ኣለወን ዝህሉ ደረቕ ይኹኑ ፈሳሲ ጓሓፋት ብዝግባእ ክውገዱ ክመሓደሩ ሪሳይክል ክግበሩ ይግባእ ስለዚ ነዘመልኪትና እውን ትኹረት ይብና ክንሰርሕ ኣብ ቢሮ ልምዓትን ኮንስትራክሽንን ዳይሬክተር ምምሕያሽ ግልጋሎት ኣብያተ መዘጋጃ ዶክተር ሽሻይ ኪሮስ ኣብ ዝሓለፈ ኣዋርሕ ኣብ ከተማታት ትግራይ 10 ቢልዮን ብር ኣታዊ ንምርካብ ተተሊሙ 9.3 ቢልዮን ብር ኣታዊ ከም ዝተረኸበ ገሊጾም ከም ዝፍለጥ ክሪኦ ከለና ከተማታት ብሓድሽ ኣወዳድባ ብናይ ኣዋጅ 276 ክውደባ ከለዋ
እቶተን ውሕድ ነይሩ ናብ ካብ 125 ሚልዮን ነይሩ ኣብዚ ሓለፈ ዓመት ኣብ 2015 ተሪእና 3.5 ቢልዮን ተኣኪቡ ኣብ 2016 ናብ ከባቢ 6.2 እዩ ኣብዚ ዓመት ዝን ትደንብ ብምሕያሹ ኣብ ታሪክ ናይ ትግራይ ዘይነበረ ናብ ከባቢ 9.3 ቢልዮን ኢና ኣኪብና ዘለና እዚ እቶት እውን ሓደ ብዛ ዓመት እዚ ከተማታት ዓበይቲ ፕሮጀክታት እናተሰርሐ ይርከብ ብከባቢ 8 ቢልዮን ዝውድእ ፕሮጀክታት እናተሰርሑ እዮም ዛጊድ ናብ ከባቢ 44,000 ስራሕ ዕድል ተፈጢሩለ እዩ ስለዚህ እቶት ምድንፋዕ ንትግራይ ብጣዕሚ ሓጋዝን ግዜ ዘይህብኒ ኣብቲ መድረኽ ዝተሳተፉ መራርሓ ብወገኖም ሕውየት እንዳግመ ህንፀትን ከተማታትና ንምርግጋጽ ውሽጣዊ ኣታዊና ምድንፋዕ ኣገዳሲ እዩ ዝበሉ ኮይኖም ፍላይ ድማ ኣብ ጽሬትን ጽባቐን ከተማታትና ንምርግጋጽ ሕብረተሰብ ሓጋዛይ ክኾን ይግባእ ኢሎም ሓደ ከተማ ንነባሪ ይኹን ንበጻሒ ምቹው ጽሩይ ክኸውን ስለ ዘለዎ ተዳግመ ሕይወት እውን ክረጋገጽ ንሕር ኮይኑ ኩለን ከተማታትና ሓምሎትን ጽሩያትን ኮይነን ንዜግአን ይኹን ካብ ተፈላለየ ዓዲ መፂን ዝበጽሕ ጋሻ ምቹዋት ክኾና ስለ ዘለዎን እዚ እውን ብዋናነት ከዓ ኣብዚ ናይ ክረምቲ መደብ ዝስራሕ ስለ ዝኾነ እዚ መሰረት ዝገበረ እቲ መድረኽ ያው ንሕና እውን ተተዋሃበ መደብ ኦሪንቴሽን ብዝግባእ ሒዝና የለና መዘጋጃ ቤታት ኩለን ክጠናኸራ ክኽእል ኣለዎን ትኹረት ክወሃበን ክኽእል ኣለዎ ዜጋታት ድማ ብእዋኖም መፅኦም ብእዋኖም ክኸፍሉ ክኽእሉ ኣለዎም ግልጋሎት ወሃባና ምዕሩይ ንሕብረተሰብ ምቹው ክኾን ድማ ኣድላይ ምድላዋት እናተገበረ እዩ ብመሪሕነት ደረጃ እውን ከተማ ምምሕዳር ብዝግባእ ናይ ምልዓል መድረኽ ተኻይድሉ እዩ ኣብ 2017-2018 ዓመተ ምህረት ድማ ኣብ ትሕቲ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ካብ ዘለዋ ከተማታት ትግራይ 13.5 ቢልዮን ብር ኣታዊ ንምርካብ ትልሚ ተታሒዙ ምህላው ተገሊጹ ዜናታት ቴሌቪዥን ትግራይ በቀጥታ ኣብ ምክትታል ትርከቡ ዝኸበርኩም ተመልከትና ሕርያኹም ቴሌቪዥን ትግራይ ጌርኩም ትከታተሉ ስለ ዘለኹም ድማ ክብረት ያበና ብምባል ናብቲ ዝቕፅል ዜና ድማ ከስግረኩም ኣብ ትግራይ ኣገልግሎት ዘባ ዘለዋ በዝሒ ኣምቡላንሳት 237 ጥራሕ ከም ዝኾናን ነፍሰ ጹር ኣዴታት ኣብ ትካላት ጥዕና ከይደን ክወልዳ ግና ልዕሊ 600 ኣምቡላንሳት ከም ዘድልያ ማሕበር ቀይሕ መስቀል ኢትዮጵያ ጨንፈር ትግራይ ኣፍሊጡ እቲ ማሕበር ነዚ ዝገለጸ ኣብ ወሃባ ኣገልግሎት ኣምቡላንስ ኣመልኪቱ ምስ ሰብ ሞያ ጥዕናን ተገልገልትን ዞባ ምብራቕ ትግራይ ኣብ ዝዘተየሉ እዋን እዩ ሚክያስ ታፈረ ነቲ ዘተ ተኸታቲልዎ ኣሎ ገብረ መስቀል ኪሮስ ድማ ከም ሰዓብ ከቕርቦ እዩ بمنجس طاليان زدقف محبر قيح مسقل اب زوا مبراق تግራይ ከተማታት ዛላምበሳ ዳጋ ሐሙስ ፍሮይኒ ሓውዜንን እንዳስላሴን አገልግሎት አምቡላንስ ደገፍ ዝገብር ዘሎ ትካል እዩ እቲ ትካል ኣብተን ከተማታት ዘሎ ኣዋሃባ አገልግሎት አምቡላንስ አመልኪቱ ምሰሙያ ጥዕናን ተገልገልትን ዘተን ትኾን በዓልቱ ሙያ ጥሙር ጥዕና ከተማ ዳጋ ሐሙስ ወይዘሮ ስላስ ኪሮስን ነባሪ ከተማ ሓውዜን ሊቀ ህሩያን ካሳየት አደለን አገልግሎት አምቡላንስ ተበጽሐ ምግባር ኣብ ምቕናስ ሞት አዴታትን ህፃናትን ዝለዓለ ረብሓ ከም ዝነበረ ብምዝኻር ብጆኖሳይዳዊ ኩናት ግና እቲ አገልግሎት እንድሕሪት ከም ዝተመለሰ ይዛረቡ እቲ ዘሎ ኣዋሃባ አገልግሎት አምቡላንስ ናብ ንቡር ክምለስ እንተኮይኑ በዝሒ አምቡላንስን ቀረብ ነዳድን ምምላእ ከም ዘድሊ ወይዘሮ ስላስ ኪሮስን ሊቀ ህሩያን ካሳየት ተኽለን ተሓሳስቡ አምቡላንስ ግልጋሎት ክባት ኮይነ ንሕብረተሰብ ነዳድ ክልል ኣለዎ ነዳድ ቀረብ ክልል ኣለዎ ተሓፈሻዊ ክትረተለኻ ስኢልካ ትሕዝን ይኹነታት ጠቕላላ ከም ትግራይ ወይ ተሪኢና ናይ ነዳድ ሽግር ኣሎ ግን ተኻሊ ግልጋሎት ዋላ ተኻሊ ግልጋሎት ተቋሪጽካ ወይ ከዓ ቀኒስካ ንኣምቡላንስ ቀረብ ክቅረብ ኣሎ ወይ ለኣን ከማን ይወስ ናይተን ኣምቡላንስ መውሓድ እውን ሓደ ምክንያት እዩ ካልኣይ ብመውሓድ ምክንያት ናብ ናይ ግሊ ባጃጅ ገለል ላበለ ብቁልጡፍ ለእኒ ዝረክብ ላኡ ዝኣትወለ ኣሎ ኣብዚ ድማ ተጎዳኢ እዩ ሕብረተሰብ ማለት እዩ ልዕሊ ዓቕሙ እዩ ዝጥየቕ ክፍሊት ምስሩ ቁልጡፍ ዝኾነ ክስታይውን ኣይረኽበለን እዩ ኣተሓባሪ ማሕበር ቀይሕ መስቀል ዞባ ምብራቕ ትግራይ ኣይተ ብርሃን ኣለሙ ዝሕሻ ኣገልግሎት ኣምቡላንስ ብምሃብ ኩለን ነፍሰ ጹር ኣዴታት ኣብ ትካላት ጥዕና ክዋለዳ ምግባር ከም ዝግባእ ይገልጹ ብዞባ ምሕዳር ኣቢሉት ናይ ነዳዲ ኩነታት ምፍታሕ ናይ ባዕሉ ኣስተዋፅኦ ኣሎ ቅድሚያ ንኣምቡላንስ ተባሂሉ እዩ ዝወሃብ እንተመፅያስ ነታ ኣምቡላንስ እዩ ዝወሃብ ግን ብሪዘርቭ ደረጃ እውን ዞባ ብዝገበርናዮ ምርዳእ መሰረት ውዕላ ኣሲርና ኣለና ብሓሙሽተ መዕደል ነዳዲ ንሳተን ሪዘርቭ ክሕዛ ከም ዘለዎን
ኣብ ማሕበር ቀይሕ መስቀል ኢትዮጵያ ኣተሓባሪ ኣገልግሎት ኣምቡላንስ ኣይተ ዕቁባይ ግደይ ህዝቢ ትግራይ ቅድሚቲ ኣብ ልዕሊ ዝተፈጸመ ጆኖሳይዳዊ ኩናት ተጠቃሚ ዝለዓለ ኣገልግሎት ኣምቡላንስ ከም ዝነበረን ብኦቢሉ ድማ ኣብ ምቕናስ ሞት ኣዴታትን ህፃናትን መርኣያ ከም ዝነበረ ብምዝኻር ንድሕሪት ተመሊሱ ዘሎ ኣገልግሎት ናብ ንቡር ንምምላስ ዝተዋደደ ጻዕሪ ከም ዘድሊ የረዱ እዞም ገበርቲ ሰናያት ምስልና ይፈልጡና ቀያሕቲ ምዃንና ሓጻርቲ ምዃንና ጸለምቲ ምዃንና ነዋሕቲ ምዃንና ኣይፈልጡናን ገንዘብ ምሽ ይመብና አለው ተገንዘብ ግን ዝተማልአ ሰርቪስ ሂብና ሙሉ አገልግሎት ሂብና እቲ ገንዘብ ተመላስ ከይገበርና ክንጥቀመለና ማለት እዩ ስለዚ እቲ ፕሮጀክት አይወዳናየት ናይ ፕሮጀክት ገንዘቡን አለው ወሕጅውን ንስሙስ ወዳና ግን እንገብሮ ነቀጻለ ግን ታይ ክግበር ዝብል ግን ከም ተቀድም ዝበሎ መስአተም ኮነ መስቃለት እናተነጋገርና ግን ያው ክንጅምር ከነቁጽለና ሰርቪስ ማለት እዩ ኣብ ኢትዮጵያ ተወካሊ ማሕበር ቀይሕ መስቀል ጣልያን ሚስተር ፔትሮ ስካርቴዝኒ ትካሎም ክሳብ ሕዚ ንከተማታት ዛላምበሳ ዕዳጋ ሐሙስ ፍሮይኒ ሓውዜን እንዳስላሴን ንሕድሕደን ሓንቲ ኣምቡላንስ ብሓገዝ ብምሃብ ኣብ ሕውየት ጥዕና ዝሓሸ ውፅኢት ንምዝጋብ ይሰርሕ ከም ዘሎ ብምግላጽ እቲ ዘሎ ሕጽረት ኣምቡላንስ ንምቕራፍ 5 ተወሰኽቲ ኣምቡላንስ ከም ዝሕግዝ ኣረጋጊጾም ነፍሰ ጡር ኣዴታት ትግራይ ኣብ ትካላት ጥዕና ክዋለዳ ንምግባር ኣስታት 600 ኣምቡላንስ ከም ዘድልያን ሕዚ ኣገልግሎት ዝህባ ዘለዋ በዝሒ ኣምቡላንስ ግና 239 ጥራሕ ምዃነን ኣብቲ መድረኽ ተሓቢሩ بمحبر دناقل الدق فوري أبو وردا برقلي جلان زركبا أبيات تمرتتات بالعلي 1 مليون برست عدقنا أو تتمرت حاجز تغيرو يوهانا والله ማሕበር ደናግል ደቂ ፍቅሪ ካብ ካሪታስ ጀርመን ብዝረኸበቱ ሓገዝ ኣብ ወረዳ ኣበርገሌ ጭላን ዝርከባ ዝተፈላለየ ኣብያተ ትምህርትታት ሓገዝ ናውትን ምግብና ተማሃሩን ብምሃብ ከምኡውን ዝዓነዋ ኣብያተ ትምህርቲ ጽገና ብምግባርን ኣበርክቶኣ ናፈጸመት ዝመጸት ማሕበር ከም ዝኾነት ኣመኻሪት ማሕበር ደናግል ደቂ ፍቅሪ ሲስተር ትብለጽ ዑመር ገሊጸን ናይዚ መቐጸልታ ድማ ሙሉእ ቀዳማይ ብርኪ ቤት ትምህርቲ ወርቀ ተርባሓዊሱ ኣብ 6 ኣብያተ ትምህርትታት ንዝርከቡ ተማሃሮ ሓገዝ ናውት ትምህርትን መናጽህን ደቂ ኣንስትዮን ከም ዝገበሩ ይገልጻ ንህዚ ንሕግዝ ዘለና ተምሃሮ ናይ ጽሕፈት መሳርሒን ናይ መናጽህን እዩ ጠቅላላ ኣብዚ ኣብ ወርቅ ታርበ ጥራሕ ን303 ተምሃሮ ናይ ስኮላርቲስቲክ ማቴሪያልስ ወይ ናይ ጽሕፈት መሳርሒ ሓገዝ ገይርናሎም ኣለና ንደቂ ኣንስትዮ ከዓ ንኣብቱ 6 ትምህርቲ ቤታት ጠቅላላ ን772 ደቂ ኣንስትዮ ናይ መናጽሂ ወይ ሳኒተሪ ፓድ ሓገዝ ክረኽባ ገይርና ኣለና ካልእ ከዓ ኣብዚ ሕብረተሰብ እውን ክጥቀም ትምህርቲ ቤት እውን ክጥቀም ኣብዚ ሓደ ማይ ቁዒትና ኣለና ካልእ ብመሪስሜል ዝበልኩ ን810 ተምሃሮ ከዓ ናይ ብመሪስሜል ናይ ምግብና ፕሮግራም ኣለና ብቅርሺ ክትለምን ከሎ لعل هذي بطرح ن سكولارستيك ماتيريالز اند سانيتري باد لعل 1 مليون قرشي ودينا لنا رئيس ممهر مولق قدماي بركي بيت تمرت ورقه تربه ممهر توماس ابراهام بغديو محبر دناقل دق فقري اب ابيات تمرت المحبرسبن زلو صقم نمفتح صعرتاتنا جبرت كم زلا يغلصوم اوكي دمار مستمر ماتيريال بتعميم شكرما ناي صفت مسارحي تمارو بتعم تشجرهم مسان مخنيات كاو تمرت لقوار تمارو بزحتيهم هاوز بيت تمرت زي بستنر تورنت ياو ومبر لبحال تسواويرو تسرارعي من يترفنا بكاريتاس جيرمان محور دناقل دق فقر تحاورنت 125 ديسك تمارو تهاونا ومبر تمارو مالتي ስለዚህ እዚ ተወሳውን ያው ቢሮ ደፍተር ያው ዝሓለፈ ሓጊዞምናዮም ከዚ ፊኖ ካብት ማሕበረሰቡን ተሓጊዙ ንኻቢ 80 መራሒ ስድራ ማለት እዩ ካሊውን ሕዝውን ያው ደፍተር ቢሮ ይዋሃወሎ እዚ ብጣዕሚ ኢና ነምስግን ሓገዝ ዝተገበረሎም ተማሃሮ ብወገኖም ብሳላቲ ካብ ማሕበር ደናግል ደቂ ፍቅሪ ዝግበረልና ዘሎ ኩሎ መድያዊ ሓገዝ ትምህርትና ክንከታተል ክኢልና ኢና ይብሉ عمي 12 درزن 12 دفتر تبهنا كأو 4 بيرو تبهنا مهار لنا خازون محار دناقل ديك فور يعني مهار لنا نسالهم محار دناقل تعنا الناس محار دناقل ديك فوري مناس هون تهينا لنا دفترون تهينا بتعملنا مسجن لنا
بتوسخون تاتكال جوار سناي تقام حترة ماين مقراف بالعلي 30 غودا قدماي كم زخوعتتن كم اون ممهران زخون قاونن تسلم سليدان حجز كم زجبرتن مفلات تخايلون መሰልን ተጠቃምነትን ጉዳት አካል አበ መረጋጋጽን ስሉጥ ግልጋሎት ህብረተሰብ አበ ማህበን መሰረታው ጸገም ከም ዘሎ ትካለ ሐባስ ንባዓት ኢትዮጵያ ጨንፈር መቀለ ገሊጾም ተተካለ አበ መረጋጋጽ መሰልን ተጠቃምነትን ጉዳት አካል አዲቡ ምስ መዳርክታ አካላት ዘትየሎ ንስሐ ተስፋይነት መድረክ ተከታተላ ዝሳብ ጸብጻብ አሰናዲያላ حباس نبعات إثيوبيا تنفر مقالة أب أوهابا قلقالوتن حبرتسبن فلايدما أب مثلا تتقامنتن قدات أكالات أملكيتو مزملكتهم أكالات مدرخ ساليتو أبت مدرخ تساتف تزخون وغانات أب محبرسب بفلاي أب قدات أكالات مثلا تتقامنتن تقام مهلاو قليتهم أب أوهابا قلقالوتون بتعمي أب قدات أكال أفلا لا يلو قدات أكال زي مقبل له قدات أكال كم شخم جاها مساعد له زيون ناي السبات مثل من الدفاع ناي زجاتات مثل من الدفاع يو سلازيون كستاخل زملكتهم أكلاتون كوست ويلناون يتناهمنا لنا زي مدرسة زي تتناخر خصل له كم دعنا متأكد ناس تصنع حقارة لهم زي تترجع كيف خيو أجندة تجرنا يوون يو على توسر حتى ناون بجنبي تحسينا له يو تكسب قسم مفتوح متسخلي بحدلية المتس مفتوح سلازيلا سلازي ناخذ لنا أجندة خينو أب مستوفرنا لعود سرح نقدر أكل تخرج جرنا هنسرح هي زلاو أبت مدرخ زترخبو مكتل بيرو حلافي سيفيل سيرفيس أيتا قداي برها اتزلو دليتن تتقامنتن قرات أكلات زي متاتن مخانو إذن ممحياش كم زسرح قليتهم تقلال سرحتنيا من قصنا قوابي 135 شحن 23 زقوني كاوم زلونا قرات أكل نولهم كاب شدش 100 زولصو أيكونن زي بمئة وقت وسط خلقها 0.04 مئتاوي سلازم بزح نصرح لنا مسي قد أكل لنا نولا زلنا ندقنا أبزي زلنا سمي سربانتون وحل سلازقنا بزح نصرح لنا سلازي زين حرزي سارحنا لقينا تتقامنت نايتون قدات أكل ندحريتي زملس وانا علامة مدرخ من محياش أو هبا قلقالوت حبرتسبن من رقاز تتقامنت قدات أكلات المخانز قلت أو حلافي بيت أحفاد تكال حباس نبعات تنفر مغلا أيتا صحايا أباي إزي أبا متنخار دما مس مدارك تأكلات بمخان كسر رحيلهم حزت حبرتسب كمتن كله كاب كتمات رح يكون زمت كاب قطر ناب بيروح متن حركايدو كفت عاطيو قولو عاطي زمت أبزو زغلغلو خسن كله كل تخسر رئيس خون سلازي أو هوا قلقالتنا يعبين أس تازلا بتصبوت خينا بتصبو زي جب عند حركوينا أي جب كان زبلكن ملاش كوها بالله هذا قد أكل قلقلوت كركم عند حركوينكم أفتاز أخذ بيرو رام تقولوا الله ويكاليف تقولوا الله أنت زي لكن تقول أكل أبتحت خينو نحلافي أو إلا أجلنا ولا لا تسوي عزوعل تم زملكتهم أكل سلاز نورو يعوز تجواره وجوروي ميلان حسب زغبركم تملكتنا حزد ما زيناتات سبورت بمسارحتنا كبروم تسفاي كأربيو حبرنا نكتاتل سلام دحنا صنيخم زخبركم تملكتنا تصاو سبورت كاب تلفزيون تግራይ ጀሚሩ ለንም ታልኩም ባዲ መዝመስከን ክብሮም ተስፋይ በሻምፒዮና ብሽክሌታ ኢትዮጵያ 2017 ዝምልከቱ ዜናታትና ክንጀምር ለክላት ወኪሎም ኣብ ትየብ ከተማ መቀለ ሳለ ዘሎ ሻምፒዮና ብሽክሌታ ኢትዮጵያ ሳትፉ ዘሎ ተቃደምቲ እትውድር ኣብ ትግራይ መካየዱ ናይ ብሽክሌታ ተመክሮ ንምርካብ እድል ከም ዝፈጥረሎም እዮም ተዛሪቦም ዘሎ አዝውን ጽጋቡ ዘፈርቱ ወሰخلو أبي كتما مغلي كايدا بزول شامبيونا بشكليتا إثيوبيا 2017 عام تمرت يساتفا كابزلوا غانتات كاب كل الأوروميا زمتت غانتا شجر سيتي حانت غوينا بركة مكونن أبب مولاتان أبالات إتا غانتا يوم توددر أب تግራይ مكيادو زبلص عقمم كريون بقصالነት ልምድ በመውሰድ ጠንኪረም ክሰርሑ ከም ዝሕግዞም ይገልጹ እኛ ያው እዚህ በመሆኑ በጣም ደስተኛ ነን ምክንያቱም እቲ ውድድር ኣብዘ በመኻኑ ንሕና ሕጉሳት ኢና ምክንያቱ ልምዲ ንውሳድ ዝሕግዘና ስለ ዝኾነ ዝወሰድናዮ ልምዲ ናብ ተግባር በመቕየር ንቐጻሊ ዝበለጽና ኮይና ክንቀርብ ኢና ሻለ ሆነን ለመገኘት እኛ ዝግጅት እናደርጋለን እዚህ በመሆኑ በርግጥ ለሰራ ሰው ውጤት ያለበት ቦታ ነው ኣብዚ ምክያዱ እቲ ቦታ ስለዘይ ለመድናዮ ፈታን ኮይንናዮ
ብዙሕ አፈላላይ ስለዘይብልና ግን ሰሪሕና ጽቡቕ ውጽኢት ክነምጽና እንሰለን ብንሰራ ግን እናመጣዋለን ነጥቡ ማለት ሰዓቱ ኣብዚ ውድድር እንትሳተፍ ንፈለማ ግዚኡ ምዃኑ ዝገለጸ ንጋንታ ቶቶ ድሬ ዝወዳደር ሓየሎም ታደሰ ኣብ ትግራይ ብሉጽ ምንቅስቓስን ዓብዪ ልምድን ጠንካራ ጋንታታት ብሽክሌታ ሰብ ልምድን ተወዳደርትን ብምህላው ካብዚ ልምዲ ብምውሳድ ንቐጻሊ ዝሐሸ ውጽኢት ምምዝጋብ ቀንዲ ሸትኡ ምዃኑ ይገልጽ። ውድድር ሓሪፍ ኣብ ኢትዮጵያ ኣብ መቐለ ምዃኑ ከዓ ደስ በሃሊ ምክንያቱም ንኩሉ ተጻዋታይ ደስ በሃሊ ሓሪፍ ብኣንተ ጽቡቕዎ ተመችኝ ደስ በሃሊ ያው ምስ ዓበይቲ ተጻዋትና ደስ ይልናይ ካብ ማውንቴን ሐይም ብድያውናው ያው ሓሪፍ ውጤት ክነምጽ ኢለና ዓመታ ብደንብ ሰሪሕና ኣብ ሓሪፍ ውጤት ክንረክብ ንኾን ንዓመታ ተርእና ትኾን ኣብ ትግራይ ምድላው ንተሳተፍቲ ጋንታታትን ክልላትን ጠንኪረን ክሰርሓን ነቲ ስፖርት ትኩረት ብምሃብ መናእሰይ ናብቲ ዓውደ ስፖርት ንክኣትዉ ዝሕግዝ እዩ ዝበለ ድማ ኣሰልጣኒ ጋንታ ቶቶ ድሬ ምስግና ገብርየ እዩ። ጽቡቕ ዕድል ነቲ ብሽክሌታ ዝፈጥር እዩ ኣብዚ ምክያዱ ብዙሕ ነገራት ኣለዎ ጥቕሚ ስለዚህ ኣብ ሓደ ክልል ክግበር ከሎ ብኢኮኖሚ ጥራሕ ኣይኮነን ክልካዕ ዘለዎ ብኢኮኖሚ ጥራሕ ዝልካዕ ሰብ ተሊ ገይጋ እዩ ግን በቲ መንእሰይ በቲ ሕብረተሰብ ዝርኢ ንዖም ርኢ ዝለዓል ብዙሕ ነገር መንእሰይ ስለ ትረክብ ብዙሕ ቆልዑት ስለ ሪኦም ብሽክሌታ ለካ ከምዚ ኢሎም ዝለዓሉ ቆልዑት ስለ ዝርከቡ ብጣዕሚ ጽቡቕ እዩ ሓደ ክልል ከምዚታት ዓይነት ክወስድ ከሎ ትክክለኛ እዩ ዝብል እምነት እዩ ዘለኒ። እቲ ሻምፒዮና ዕለተ ቀዳም ብኤሊት ደቂ ኣንስትዮን ብጁኒየር ደቂ ተባዕትዮን ዕለተ ሰንበት ድማ ብጁኒየር ደቂ ኣንስትዮን ኤሊት ደቂ ተባዕትዮን ውድድር ብምግባር መፈጸምታ ክረክብ እዩ። በዘቢልና ብግጥማት ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ዝምልከት ሓበሬታ ሰግር ከለኹ ግጥማት ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ 2017 ዓ.ም ብሻምፒዮንነት ጋንታ ኢትዮጵያ መድን ትማሊ 5 መፈጸምታ ረኺብሎም ይኹን እምበር ኣብ እቲ ሊግ ሳተፋ ዘለዋ ጋንታት ኣብ ዙርያ ኣሰራርሓ ኣመልኪተን ቅሬታ ኣቕሪበን ኣለዋ። ጋንታ መቐለ ሰብዓ እንደርታ ካብ እቲ ሊግ ዝወረደትሉ መንገዲ ትክክል ከም ዘይኮነ ንዝምልከቶም ኣካላት ናይቲ ፌደሬሽን ሕቶት እናቕረበት ትርከብ። ብሓፈሻ ንጋንታ ትግራይ መቐለ ሰብዓ እንደርታ ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራትን ስሑል ሽረን ፈታኒ ኮይኑ ዝዛዘመ ግጥማት ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ታይመስል ነይሩ ዝብል ድማ ያሬድ ገብረዝጋቢር ክነግረና እዩ። እቲ ዝዓበየ ሊግ ዝሃገር ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ዓመታዊ 16 ጋንታት ብምሓዝ ዝካየድ ሊግ ኮይኑ ክዛዘም ከሎ ድማ 3 ታሕተዎት ናብ ላዕለዋይ ሊግ ይወርዳ ብተመሳሳሊ ካብ ላዕለዋይ ሊግ እውን ዝበለፃ 3 ይድይባሞ ግጥማቱ ይቕፅል። ናይ ሎሚ ዓመት ውድድራት ግን ብሰንኪ ኩናት ካብ ውድድራት ርሒቐን ዝነበራ ጋንታታት ኩዕሶ እግሪ ትግራይ ተመሊሰን ክሳተፋ ድሕሪ ምውሳኑ ቁፅረን ናብ 19 በፂሑ ጅማሮ እቲ ሊግ ኮነ። ኣብ ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ንምስታፍ ምድላዋተን ዝጀመራ ጋንታት ትግራይ ድማ ከም ብሓድሽ ሙሉእ ቅርጽ ሒዘን ንምእታው ናብ ፌርማ ተጻወትን ኣሰልጠንትን ዝወፈራ ኮይነን መቐለ ሰብዓ እንደርታ ንዳንኤል ፀሃየ ስሑል ሽረ ንጌታቸው ዳዊት ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት ድማ ንኣሸናፍ በቀለ ኣሰልጠንትን ገይረን ቆጸራ ድሕሪ ምቁጻር ኣሰልጠንቲ ናብ ወፍሪ ፌርማ ተጻወትን ፈሰስ ገንዘብን ኮነ። እቲ ዝግበር ዝነበረ ፌርማን ኣካይዳን ጋንታት ትግራይ ኣብ ደገ ትኩረት ዝገበረ ንውሽጣዊ ጸጋታት ዘገለለን ልዕሊ ዓቐን ገንዘብ ወጻኢ ዝተገብረሉን ብምንባሩ ብዙሓት ኣሰልጠንቲ ነባራት ተጻወትን ሞያን ኣካይዳ ጋንታትና ልክ ኣይኮነን ዝብል ርእቶን ቅሬታን ምስማዕ ጀሚሮም እዮም። ይኹን ዳንበር ዝሓሰብኡ ካብ ምግባር ዓዲ ዘይወዓላ ጋንታት ኩዕሶ እግሪ ትግራይ ክሳብ 500,000 ዝኽፈሎም ተጻወቲ ምፍራመን ቀጸላ። ድሕሪ ጅማሮ እቲ ሊግ ወልቂጤ ከተማ ብምስንባታ ቁፅሪ ጋንታት ፕሪሚየር ሊግ ናብ 18 ወሪዱ ምትዕርራይ መርሃ ግብርን ፀወታን ተገይሩሉ ተጀመረሞ ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት ተኸታታሊ ስዕረት ክሳብ ቀዳማይ ዙር ቀጸለ። በዚ እውን ምስንባታ ኣሰልጣኒ ኣሸናፍ በቀለ ሰዓበ ስሑል ሽረ ኣብ ፈላሞት ግጥማት እቲ ሊግ ተስፋ ወሃቢ ምንቅስቓስ ኣርያ እኳ ተነበረ ማዕረ ውፅኢት ዝበዝሖም ምድርባይ ነጥብታት ስለ ዝረኣየት ኣብቲ ዝነበረቶ ኣይቀጸለትን። መቐለ ሰብዓ እንደርታ ድማ ኣብ ጥቃዓይ ያሬድ ብርሃኑ ተደጊፋ ሓደ ግዜ ዓወት ሓደ ግዜ ነጥቢ ምድርባይ እናበለት እቲ ሊግ ተፋረቀም። ድሕሪ ካልኣይ ዙር ብኣሰልጣኒ ጸጋይ ኪዳነ ማርያም ተመሪሓ ውድድራታት ጀመረት ወልዋሎ ብዙሕ ዘርኣየቶ ለውጢ ብዘይ ምንባሩ ምውራዳ ርጉጽ እናኾነ መጸ። ስሑል ሽረ እውን ብተመሳሳሊ ዘርኣየቶ ድኹም ምንቅስቓስ ኣብ ሓደጋ ኣተወት። ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት ንኻልኣይ ግዜ ኣሰልጣኒ ኣሰናቢታ ብምክትል ዝነበረ ኣታኸልቲ በረኸ ክትምራሕ ድሕሪ ምውሳና ነዊሕ ኣይጸንሐትን ካብ ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ምውራዳ ርጉጽ ኮነ። ይኹን ዳንበር ኣብ መወዳእታ በቶም ተጋሩ ተጻወቲ ዘርኣየቶ ሓቦን ጽቡቕ ምንቅስቓስን ንርእቶ እቶም ንማልያ ዝጻወቱ ተጋሩ ሓዙ ዝብሉ ዝነበሩ ሞያ ዝድግፍ ተርእዮ ነይሩ። ስሑል ሽረ እውን ቀጺሉ ካብቲ ሊግ ዝወረደት ኮይና መቐለ ሰብዓ እንደርታ ክሳብ መወዳእታ ሰሙን ተጸበየት።
አሰልጣኒ ዳንኤል ጻህዬ አሰናቢታ ካብ ወልዋሎ ዝተፈላልየ አሰልጣኒ ጸጋይ ክዳነ ማርያም ዝቆጸረት መቐለ 70 እንደርታውን ካብ ዘሎ ሓደጋ ንምምላጥ ሰለይ እኳ ተበለት ካብ ዝሰገቶ አይወጸትን ምስ ፌርማ ተጻወትን ጥሕሰት ፋይናንሳዊ ሕግን ተታሒዙ ክሲ ኣለና ስለዚ አይወርድናን ኣብ ከይዲ ዘሎ ዝብል ርእይቶ አካያድ ስራሕ መቐለ 70 እንደርታ እዩ እቲ ሊግ ዝውስኖ ገና ኣብ ትጽቢት ዘሎ ኮይኑ ጋንታት ትግራይ ካብ ዝፈርሑ ከይወጻ ምስ አዳማ ኮይነን ካብቲ ሊግ ተሰናቢተን ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ገና ዝተርፉ ውሳነታት ኣብ ሕጊ ዝረአዩ ጉዳያትን ሒዙ ተዛዚሙ ጋንታት ኩዕሶ እግሪ ትግራይ ድማ ንተጋሩ ተጻወቲ ይኹን ደገፍተን ከቢድ ቃንዛ ኮይነን ቀጺለን زخبركم تخاطلتنا تصوص سبورت سل زدامزكم كابل بنمسكنا بحوتيكم لسكم سنة زينات سبورت نزارب لنا مسارحتنا كبروم تسفى مسكينة زخبركم تملكتنا نزعل الزحرنا يوم زينات مون زيوم نيرم نمكتالكم أزينا المسكين ببزل لهمو بروح معلتي